ٻئي، ٿي سگهي ٿو ته مان بجار خان جي ڳوٺ وڃان. سج لٿي ڌاري موٽي ايندس. تون پريشان نه ٿجان. چئني پاسي رڻ ۽ بيابان لڳو پيو آهي. ڪٿي ڪا وسي ئي ڪونهي ڪا. تون هن عمر ۾ ايڏو پنڌ ڪري سگهندين؟ بس جاچ ڪيان ٿو. من ڪٿان نه ڪٿان ڪا سواري ملي پوي. جيڪي به سواريون هيون سي پڪي طرف هلي ويون. هاڻي تون ئي ٻڌاء، ڪير آهي جيڪو توکي اٺ يا گهوڙو ڏئي؟ جيڪڏهن پنڌ ويس نه ته ڪنهن کي نه ڪنهن کي ساڻ ڪري پوء ويندس. بس دعا ڪجانء، پريشان نه ٿجان. الله جي امان ۾ هوندي، رب ڪندو خير سان ويندين، خير سان موٽي ايندين. الله سائين. ڪم کي ڇڏ، پهريون پاڻي ڀري اچون، گهر جو ڪم پوء اچي ڪنديونسين. پاڻي جي ته توکي وڏي تڪڙ آهي، هاڻي هل ته هلون. بيهو بيهو، مان به توهان سان گڏ هلندس پاڻي ڀرڻ. اسان پاڻ ۾ ڪچهري ڪيون ها، هاڻي هي نه ڀيگو اچي ويو، اسان کي پاڻ ۾ ڳالهائڻ ئي نه ڏيندو. هاڻي سڄي واٽ ئي ڄاڙي هڻندو. هاڻي توهان هتي بيهو ته مان دلا کڻي جلدي ٿو اچان ته گڏ پاڻي ڀرڻ ٿا هلون، ٺيڪ آ؟ ها ها وڃ جلدي. چاچا توهان به هتي موجود آهيو ۽ صبا به آهي. جيڪي مون غلطي ڪئي آهي مان ان جي توهان ٻنهي کان معافي ٿو گهران. مون کي معاف ڪيو. بس بابا ڪا به تو دل آزاري ناهي ڪئي. صرف تنهنجي هٺ جي ڪري ٿورو ڏک پهتو آهي. تنهنجي وڏائي ۽ تنهنجي انا مون کي بلڪل ناهن پسند. بلڪل به نه. سوٽ، سوٽ مون وڏائي ڇڏي ڏني آهي. هاڻي، هاڻي توهان مون کي پنهنجي پيرن جي ڌوڙ سمجهو. رشتي ۾ تون منهنجو سوٽ آهين، منهنجي رت آهين. مان ته ڪنهن غير کي به پنهنجي پيرن جي ڌوڙ ناهي سمجهيو ته پوء توکي ڪيئن سمجهندس؟ جيڪڏهن، جيڪڏهن تون مون کي پنهنجي پيرن جي ڌوڙ نٿي سمجهين ته پوء مون کي عزت بخش، مون کي پنهنجو ڇو نٿي سمجهين؟ پوء ڪر نه مون کي پنهنجو، مون سان شادي ڪر نه. پليز احمد پليز، ان باري ۾ مان اڃا سوچيو ئي ناهي. چاچا، توهان ئي سوٽ کي سمجهايو. مان توهان سان واعدو ٿو ڪيان ته سڄي زندگي مان توهان جي خدمت ڪندو رهندس، توهان جي غلامي ڪندو رهندس. جيڪڏهن جيڪڏهن سوٽ صبا شادي کان پوء چوندي نه ته مان هتي توهان سان گڏ رهندس. پليز چاچا، توهان سمجهايو صبا کي. ٺيڪ آهي بابا، اسان اڪيلائي ۾ صلاح ڪري توکي ضرور ٻڌائينداسين. چاچا مون کي پوري اميد آهي ته مون سان شادي ڪرڻ کان انڪار سوٽ صبا ڪڏهن به نه ڪندي. في الحال مان شادي جو ڪو به ارادو ناهي ڪيو. ڀلا مڱڻي ته ڪري سگهون ٿا نه؟ بابا مالڪ ڀلائي ڪندو، ڪجهه ڏينهن تون صبر ڪر، باقي توکي مان ورندي ضرور ڏيندس. او هو پپا، مون کي اها ئي ڳالهه توهان جي نه وڻندي آ. پٽ صبا پٽ. مان سمجهايانس ٿو. رڳو هڪ چڪر، هڪ چڪر صفا منهنجي ٿئي، پوء مان هن کي ٻڌائيندس ته مان ٻه منهين بلا آهيان. جيڪڏهن هڪڙي پاسي چت ٿيندي نه ته ٻئي پاسي چڪ ڪندومانس. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.